ساݙی محبت دیاں قائم دیواراں ہن۔ تیݙے، میں جلدی جلدی پڑھدا پیاں تاکہ یعنی کہ جیڑھا او جلدی جلدی حاضری مکمل تھئے۔ ساݙی محبت دیاں قائم دیواراں ہن، تیݙے کرم دے طاق دے آسرے تے۔ اساں دارو درد بھلا چھوڑن، تیݙے در دی خاک دے آسرے تے۔ ہن نیک جنت دی تانگھ دے وچ، کیوں عملیں دی ݙاک دے آسرے تے۔ بچے ظفر اساں گناہگار پئے ہیں، تیݙی رحمت پاک دے آسرے تے۔ ہک دعائیہ اشعار میکوں یاد آندا پئے، میں ذرا او سݨیندا پیاں جو اللہ پاک یعنی کہ جیڑھا او محروم چاہتے یعنی کہ جیڑھا جنت اعلیٰ مقام ہے۔ او میں لائن مکیندا ہاں، تساں آمین آہدے ہاوے، ٻیا کجھ نہ کرے۔ محروم نہیں، مرحوم ہے۔ تیکوں قبر اچ میݙا ہو سوہݨا سئیں، تے نہ کوئی تکلیف خدا ݙیوے۔ انسان خطا دا پتلا ہے، تیݙے سارے بخش گناہ ݙیوے۔ تیݙی بخشش کیتے حق بݨدے، تے ہر سنگتی روز دعا ݙیوے۔ صدقہ حسین دی عظمت دا، تیکوں خالق جنات اچ جا ݙیوے۔ اشعار نعت شریف دا صرف ہک ہی پڑھݨے، او وی قابل توجہ۔ سوہݨے حسین دا نانا، ساݙی مدد کوئی آویں ویلے وقت مرݨ دے، سوہݨا منہ ݙکھلاویں۔ توجہ کرنی، ہکو اشعار پڑھݨے۔ اے بعد جنازے دے ساݙا ہوسی دیرہ قبر وچ۔ او ٻولے جیندا جنازے دے بعد دیرہ قبر وچ ہووے۔ اے بعد جنازے دے ساݙا ہوسی دیرہ قبر وچ۔ اے صدقے جوڑی علی دے پاویں پھیرا قبر وچ۔ اے صدقے جوڑی علی دے پاویں پھیرا قبر وچ۔ سارے بار اندھارے ساݙے سر توں ہٹاویں ویلے وقت مرݨ دے، سوہݨا منہ ݙکھ۔